اسپانیا مرتبه چهارم در تاریخ خود عنوان قهرمانی را در جام اروپا به دست آورد و یکی از دسته‌هایی شد که اولین بار با چنین نتیجه دست یافته است. تمام مخلصان فوتبال اسپانیا را با این غلبه تبریک میکنیم و انگلیس باز هم مرتبه دوم و پایه هم در فینال جام اروپا شکست خورد. امروز برای تمام مردم اسپانیا روزی خوش است. کارلوس آلکاراز در مسابقه آنانوی و موسمی ویمبلدون غلبه کرد و تیم ملی اسپانیا در جام اروپا در همین روز به عنوان قهرمانی رسیدند. خب سوالی نخستین هم در برنامه همین است که باز با انگلیس چی نرسید و چیکار کند انگلیس که موفق شود؟ پیش از ما تبریک میکنیم مخلصای فوتبالی اسپانیا. پیش از بازی ما در این استودیو گفت زدیم که اسپانیا فاوریت است. بله. یعنی که فقط میتوند انگلیس غلبه کند با سلسله پنالتی تا درجات نرسید، 3-4 دقیقه نرسید و گفتنی هستم که باید قید کرد که تیم انگلیس باید که قسم دوم ایخی کشاد بازی نمیکرد. یعنی که موقعی که در نزد میدانچه خودش بود همچون متخصص میتونم گفته که باید که فشار نمی آوردن. ما دیدیم که دقیقه اول انگلیسی‌ها چیکار کردن؟ فشار آوردن. همین فشار بود که کانتر هجوم‌های بسیار خوبی اسپانیا، یعنی بازیگرانی که من بسیار نامبر کردیم شدن، بازیگرانی که استعداد بلند دارن، همون موقعی را استفاده برده با پاس‌های که بسیار پاس‌های خوب میتونن بعد با ضربه گل هم چی انجام شد و حساب گفتنی هستن که کشاده شد. و دوام این بازی گفتنی هستن که احسن به هر دو مربی. میبینیم که بعد از این چیکار میکنن انگلیسی‌ها؟ یک بازیگرا را درست ایواز میکنن، جو با جو میمونن و میبینیم که حساب 1-1 میشه. بله. نه بس این بود در آخر ما میبینیم که اسپانیا دقیقه آخر با استفاده میبرن خطایا را با گل دوم و غلبه میشد. یعنی اینجا معلوم است که ما گفتن نمیتونیم با وجود که اینجا خطایا یا که نرسید چیزی نرسید، ما گفتن میتونیم که این فینال است و ما دیدیم مهارت اسپانیا بهتر و خوبتر بود از انگلیس. بله، از هر جهت در تمام مسابقه اسپانیا بهتر و برتر بودن خود را از کل رقیبانش ثابت کرد و در فینال هم اگر انگلیا 3 گل هم میزد اسپانیا آن را تلافی میکرد و در آخر گل غلبه آور را میزد و چگونه که در 6 بازی قبلیش پیروزی مطلق را صاحب گردید و این در دقیقه های اساسی بدون دو تایمی اضافی و ضربه های پنالتی امروز هم همین کار را انجام میداد و انگلیا اگر چگونه که استاد قید کردن همون گونه که در 45 دقیقه اول بازی پوشیده رو نشان داد، در ادامه هم از این کار دست نمیکشید. شاید که در ضربه های 11 متره امکان می داشت ولی این به خواست دل ما نبود. بله. هم از جهت وقت که علاقه فرصتی خوب شده است، هم از جهت اون که چون این فوتبال رو حتی 45 دقیقه اول تماشا کردنش بسیار دردآور بود. البته برای مربیان، برای آنهایی که با جزئیات توجه دارند تماشا کرده میتونن، لیکن تشکر به اسپانیا که در این بازی اول شده گل زد و بعداً انگلیا رو مجبور کرد که خب با حمله برود و تا یک اندازه من جای عوض شوی دسته ها رو دیدم در یک محدوده بازی، لیکن در آخر باز انگلیا جای خود را پیدا کرد که این دوم شدن است و گویا که به آنها دعا رفت است و برای نمیدونم این تریسم رو شکستن شاید اگر چی باید خون کنم. درست است، اما ببینید که میگن که مثلا هریکین نباشه شاید انگلیس غلبه میگیره، چیزهای دیگر بله او باخته است. بله واقعا هم این دردآور است برای یک بازیگر، شاید بودن او و نبودن او یعنی تغییرات دیگر میگذارد. خب بیاید با امور توجه میکنیم. اسپانی ها 63% توپ رو اداره میکردن در مقابل انگلیس. ضربه های اونها هم نظر به انگلیس خیلی و خیلی بلند بود و حتی از لحاظ ببینید دیگر امورها اسپانیا بهتر از انگلیس بازی کرد. یک امور دیگر در تمام مسابقه انگلیس همون نشانداد ایکس جی هست، یعنی امکانات های سازمان دادن گل 6 و چند. تصور کنید خرواتیا از انگلیس زیادتر امکانیت داشته است، یعنی که در ایکس جی. پس این گواهی آن میباشد که انگلیس سزاوار این جام نبود.
یک ایلووا کردنی هستم که موازی بسیار درباره گپ زدیم که جوی اول رو نگرفتن قناعت بخش شدن با فکر که فدراسیون فوتبال انگلیس باید که از چنین مربی و از چنین بازیگران باید که قناعت باید که خرسند شوند. بعدی استاد همیشه دوم بودن چه خیلی قناعت مند بعدی باشن. باخت در دو فینال بعدی باخت در دو فینال من خب به هر صورت اگر در عموم نظر کنیم این نتیجه های بد نیستند. مربی باید کار کند یا که باید مربی دیگر جویند؟ فکر ما که مربی باید کار کند. برای چی؟ برای که ببینید که مربی 50% زیادتر اگر ما گیریم تیم دیگر کرد. بله. دیگر کردن تیم یعنی که بهتر کردن تیم. بله. اینا نه که در این قهرمانی آسیا من شما در قهرمانی آسیا ما دیدیم کماندوها که تیمایی که در چمپیونات جهان برآمد میکنن در قهرمان نشدن، در آسیا قطر شد. ما آسیای خودمون نگیریم. اگر در اروپا شما گفتید که حوزه اگر مثال اسپانیا قهرمان شدن، شما میتونید گفته که اسپانیا جای اول رو میگیره در جهان یا که میتونید گفته که انگلیس‌ها میتونن جای دوم شدن. نه، این یک تیاری با چمپیونات جهان است. خب نگاه من بله مهراب با این فکر روزی نیست. من یک سوال هم دارم که کی میتواند انگلیس رو تا همین دوره که گارت ساوتگیت نبود در تیم مثلا یگان مربی نتوانست، حتی بهترین مربیانی بودند که انگلیس رو راهبری کردند. به هر حال بازی انگلیس زیباتر بود و اونجا مهم بازی زیبا نیست، مهم نتیجه است. نتیجه فهمو مثلا نتیجه از نمیدونم 32 کشور اروپا یکی می شود. بله. و برای این باید سالیان زیاد تلاش کرد و برای این باید نفرانی ارزنده هم در استادی مربیان و هم در هیئتی دعوت می شده. مثلا ببینید که چی فوتبال بازان رو ساوتگیت این کار کرد و چی بازیگرانی خوبه که مثلا پالمر رو که امروز گل زد در هیئت اولیه برایش موقع نداد، یا اینکه ترنت الکساندر آرنولد یکی از بهترین بازیگرانی تمام جهان در موقع خودش خیر تا فینال آمدن اگر نتیجه باشد و در آنجا شکست خوردن یک چیزی مقرری بله. پس من بحث نمیکنم. بله بیاید در مورد گل اولی دسته اسپانیا توجه میکنیم. اینجا عیب در چی بود که والکر موقع خود را بای داد از دست داد. بله. و در یک حمله خیلی بله فکر نمیکنید که اینجا البته ترکیب روی بازیگران اسپانیا خوبتر بود، در 5-6 پاس در اونها تمام گل مسابقه زدند. اونها چنین بودند. بله. دو بازیگر کنار خیلی بالا رفته انتظار توپ میشوند و با این حساب 1-2 دروازه رقیب را رخنه میکنند. بله. در اصل بسیار یک کشفیات خوب هم است وقتی در مدت کوتاه در 5-6 پاس دسته گل میزنند. این رو چی گفتن ممکن است؟ گل اول اگر شما از نگاه همچون متخصص بکنیم، اگر شما ببینید گل اول که خیلی یک اداره کنی توپ یک مش دوم بازیگر جوانی که روز بهترین بازیگر جوان شد لامین یامال که در قسم اول بازی گویا که 17 ساله شد و بدتر بازی میکردگی شد. 16 سالگیش او بهتر بود. همین مهارت چه اگر ما ببینید یک مهارت تکنیکی که یعنی امپرویزاسیون میگن دوستو، یعنی که یک اداره کنی توپ و یک چند ثانیه فکر کردن و بعد دادن یک مهارت کلان است. برای بازیگری که ضربه میزد بسیار یک خلایی بود که با نشان رساند این ضربه. همین برای همین استعدادی بسیار بلند مقطعی بلند شما میبینیم. اگر گل دوم هم اگر ما گل دومی که انگلیس‌ها هم زدن یک مضمون داشت، یک مضمون بسیار خوب داشت، یعنی ترکیب‌روی بسیار خوب. بله همین ما می‌بینیم که یک صنعت بلندی ضربه است در اینجا. و چیزی هم کامبیناسیون که میگم کامبیناسیون یعنی که بسیار یک کامبیناسیون خوب بود. ما فکر می‌کنم که اگر همین هیئت انگلیس‌ها در تا آمادگی چمپیونات جهان که می‌بود همین هیئت نگاه دارن با پرقوت‌تر کنن. البته دیگرگونی‌ها باید که فدراسیون فوتبال انگلیس که می‌دونید ناراضی میگیریم ایلووا کرده است. بله نوبسته از این گارت ساوتگیت فعالیت خود رو ادامه میده. یعنی برای او گفت که اگر چمپیونش هم استعفا میده. به هر صورت من به هر فکر میکنم که با هر راهی نباشد او رو راضی میکنم. میروم گفته از قولش میگردد. اصلا همین خوب ندارم. اگه اونجا کنترکت خوب باشد و فکر میکنم از قولش میگردد. اینکه نوبسته اگه گفته باشد باید که البته باید در جریان رقابت مهارت دروازه‌بانی انگلیس هم به هر صورت در دو ضربه که خود لامین یامال داشت بسیار بلند بود.
این غیر پیکفورد انتظار رو بله. واقعا هم پیکفورد یکی از چهره‌های درخشان این دیدار بود و او دستش را از شکست کلان امی نگاه داشت و انگلیا رو تا آخر در بازی نگاه داشت. خب البته اینجا زیادتر سوال به حمایتگران انگلیا که چگونه امکانیت دادند برای ضربه زدن، چون در هر مورد امکانیت بود که تقدیر بازی حل شود بر وقتتر. بله در قسم دوم لحظه های گلزنی خیلی و خیلی زیاد هم بود و البته توجه میکنیم به همون لحظه که چگونه پالمر حمله رو آغاز میکند، پس رو با بوکایو ساکا میدهد، سرعت افزایی این بازیگر و جود بیلینگهم کمک میکند، پالمر گل میزند. بسیار یک یعنی که باز همین پالمر خودش سر کرد، همین کامبیناسیون با گل زد. بسیار یک کامبیناسیون خوب، یعنی که برای نسل آینده ما هم نیست. یعنی معلوم میشه که در این کامبیناسیون مربی و ستاد مربی هم سپول کردن در هجوم. خب در عموم فکر نمیکنید که به هیئت اساسی نامادن همین بازیگر هم شاید یک خطاگی مربی باشد؟ البته که ایجاد وقتی که مغلوبیت میشد گناهکار اساسی مربی است. وقتی غلبه میشد ما اینو بسیار درباره سرمربی تیم اسپانیا گپ نمیزنیم. ببینید که مربی که از تیم جوانان، یعنی که فدراسیون فوتبال مملکت دیدن که تیم جوانان خوب با جوانان به غلبه رسیدن. این هم یک فاکتور اساسی است. فاکتور اساسی که دو جوان گرفتن چیکار کردن، غلبه کردن. گفتن میتونیم گل دوم هم ببینیم، کامبیناسیون جوانا بودن. بسیار خوب است. خب اصلا مربی تیم اسپانیا ببینید اونقدر نامشنا نیست مثل دیگر مربیان. یک مربی که بگیم اگر نتیجه هایش با سطح خیلی بلند هست اینطور نیست، ولی اکنون این مربی یک مربی شده است که از پیش نرفتن کارش، از بسته بودن بگیم که همون درها و تا 60 سالگی هیچ یک جایگاه و یک مقام پیدا نکردن او مشهور است. هرچند او تا این دم با 19 ساله و 21 ساله های اسپانیا قهرمان شده است و جالب این که در هر دوی آن مسابقه ها فرانسه را در دور نیم نهایی شکست داده و اینک با تیم اساسی این کار را انجام می‌دهد. و او پیش از آن که بعد از آن که هدایت تیم منتخب اسپانیا را برداشت گرفت، یک کمین چیزی که گفت، من طرفداری استعدادهای جوان هستم و من با آنها امکانیت میدم و با قولش ایستاد. ببینید که دو بازیگر جوان یامال رو فهمیدم ممکن که او با بارسلونا علاقه خود را نشان داد، از خود سر و صدا بلند کرد، ولی ویلیامز رو هیچ کس انتظار نبود و واقعا هم در موردی انا این مربی همه سخنهای بلند را گویه می شود. بله واقعا هم مربی که یک تیم ساخت، یک دسته ساخت و سرجم کرد و چیزی جالب در تیم اسپانیا اون بود که مثل سالهای پیش همون بازیگران اساسی از رئال مادرید و بارسلونا نیستند. مثلا از اتلتیک بیلبائو، از ویلیاریال، از والنسیا برای مثال. باز یک چیز جالب اینه که این مربی رو هم بسیار تنقید میکردن برای اون که میگفتن او کاری لوئیس انریکه رو کپی میکند، یعنی که نسخه برداری میکند و نمونه بدش، یعنی تیک تاکی زیاد، پاس‌های گویم که به خاطری پاس، امثال اینها. ولی شاید همین چیز به او تاثیر کرد که در همین جام اروپا موفق شد. بله و کمی کارش رو سمت فعالیتش رو تغییر داد، یعنی کمی به سرعت هم توجه کرد. بازی اسپانیا واقعا اعتراف باید کرد که دلگیر کننده بود قبل از حتی از انگلیا دیده. خب برای من فکر میکنم در پایان موسم، در پایان سال وقتی نامزدها برای بهترین مربی هم اعلان میشود، باید وابسته به نتیجه تیم منتخب اسپانیا نتیجه های کلوب ها هم صرف نظر کرده شود و اصلا توجه نمیکنند به نتیجه تیم های منتخب در فوتبال اروپا، مخصوصا وقتی بازیگر سهم اساسی میگذارد یا مربی اونقدر توجه کرده نمیشود. کارلو آنچلوتی خواهد بود دقیقاً و اگر اوروگوای در فینال بازی میکرد و به جای کلمبیا ارژانتین رو شکست هم نمیداد، به خاطر مارسلو بیلسا بودنش رو هم نامزد میموندند. حالا کارلو آنچلوتی و سرمربی تیم منتخب اسپانیا نامزد اساسی هستند که اینجا فکر میکنم که کاری کرده دلافنته موثرتر و گویم نتیجه بلندتر است. بله اسپانیا مثلا مثل آلمان، مثل فرانسه، مثل شاید انگلیا بازیگران یا ستاره‌های اساسی ندارد، اما چگونه میشود در یک دسته که همین گونه سطح بازیگران رو ندارد، البته با همه احترام به بازیگران، اونها یک
тими хеле хуб дар ин мусобиқа шуданд. Дар умум уман дар худи мавриди Ҳарри Кейн ки 6 финалро бо бухт анҷом додааст, гуфтанд ба маврид аст ки бисёр дардовар аст барои як бозингаре ки ҳам дар сатҳи бошгоҳ, ҳам дар сатҳи тими миллӣ. айни замон бадбахттарин одами рӯи дунё гӯён хато намешавад ва ӯ ҳатто ду дастаи бузургро аз ҷом, аз қаҳрамонӣ маҳрум кард гӯён хато намешавад Баварияву тими мунтахаби Англияро, чунки дар ин финал ӯ ҳатто иваз шуд, то охир бозиро бурда натавонист ва тасаввур кунед беҳтарин нишонзани Бундеслига ва беҳтарин бозингари ҷомҳои Аврупо дар плей-офф ҳамеша натиҷаҳои хуб нишон додааст. лекин дар охир соҳиби як ҷоиза мешавад. УЕФА расман қайд кард ки ба ҳамаи бозингароне ки се голӣ заданд тақсим мекунад, яъне ки ба ҳар нафар яктои кафши ҷоиза метиҳад. Бале, яъне нишонзани беҳтарин. Хуб, дар умум мо гуфта метавонем ки махсусан худи Ҳарри Кейн дар оянда метавонад ҳатто бо Бавария ё ки масалан бо тими миллии Англия натиҷаи хубтар нишон диҳад. соли оянда дақиқан ӯ чемпиони Англия Олмон мешавад. Чемпиони Олмон. Бале. Лекин бо Англия ҳеч гуфта наметавонем. Бале, 2 сол пас ҷоми ҷаҳонии футбол аст. Аз Англия чиро интизор шудан мумкин аст? албатта ҳамин хеле қайд карданам ки инҷа мураббиён ки мураббӣ мешавад, ситоди мураббиён албатта бозиро таҳлил мекунанд. Бале. яъне ки то финал омадани Аврупо, Бале. чи испано бошад, чи тими англис бошад, фикр мекунам ки камбудиёи зиёд ҳам доранд, барои ки ҷоми ҷаҳон ин ҷоми ҷаҳон аст, ҷоми Аврупо нест. дар инҷа тамоман дигар футбол мешавад, яъне ки дигар дастаҳо мебиёнд аз дигар кишварҳо миқёсо. барои фикр мекунам ки инҷа ҳама бозингароне ки дар ҳақиқат худшона хуб нишон доданд, чи аз тими англис бошад ё чи аз дастаи испано, ҳамин хеле гуфтанем ки як роҳи дурусти испаниё, ман боз як бор дигар бародар дуруст гуфтанд ки мо бояд таъриф кунем сармураббии тими Испания ва ситоди мураббиёншона. яъне бинед ки як русо смелост меган, яъне ҷуръату ирода шуҷоате ки бозингароне ки бисёр номианд, онҳо дар курсии эҳтиётиянд ва ҷавоно бовар карда ба ҷавоно бовар карданд ва ба ҷавоно чикор карданд, қаҳрамон шуданд. яъне қаҳрамони ино аз куҷо сар шуд? мегӯем аз ҳамон фундамент мегӯем, яъне ки таҳкурсӣ. бинед таҳкурсӣ онҳо мешаванд қаҳрамони ҷаҳон бо 21 солаҳо. ҳамин бачаҳо бо мегиранд бо ҳамроҳи худшон мекунанд қаҳрамони Аврупо. яъне таҳкурсиро худи сармураббӣ гузошта буд. гузоштанд, бисёр як роҳи дуруст карданд. инҷа мо гуфтем ки федератсияи футболи Испания кори дуруст кардааст, яъне ки бинед як шуҷоати бисёр. бале, хуб бубинед соли 2008 вақте Испания баъд аз намедонам 40 чанд сол унвони қаҳрамониро дар ҷоми Аврупо ба даст меоварад, дар соли 2008 баъдан 2 сол пас онҳо дар ҷоми ҷаҳон муваффақ мешаванд. яъне ҳамин сценария такрор шуданаш мумкин аст? баъд аз 2 сол Испания чемпиони ҷаҳон шавад? мумкин аст, агар бо гуфтаистем ки агар ҳамин футболбозон дар ҳамон тимҳое ки ҳастанд, дар клубҳое ки ҳастанд, ино агар маҷбур ягон дар як сатҳ ҷароҳати нагиранд, бале, албатта бо ҳамин сармураббӣ бояд бошад. фикр мекунам ки испано бо чунин бозишон метавонанд дар ҷаҳон яке аз дастаҳои хуб беҳтар бошанд. финал бароян дақиқан ғалаба мекунанд, чунки аллакай гуфтам фикрам аз соли 2011 ису Испания дар ягон финал шикаст нахӯрдааст, дар сатҳи бошгоҳӣ. ва як омори аҷиби дигар, як факт ки як рӯз зиёдтар онҳо истироҳат доштанд. ҳамин гуна рост омадааст дар ҳама финалҳо. бале, пеш аз мусобиқа, яъне ки Испания як рӯз барвақттар бозиша ҷамъбаст мекунад ва интизор мешавад истироҳат карда, тайёрӣ дида ва баъдан рақибашро мағлуб менамояд. бале, хуб, соли дигар ҳамин аст ки мо ҳамеша мегӯем ки футболи Англия аз дигар кишварҳои Аврупо беҳтар аст дар сатҳи бошгоҳӣ, дар сатҳи дигар Англия беҳтарин чемпионатро дорад. аммо ҳамеша солҳои охир мебинем ки дастаҳои Испания ғалаба мекунанд, ҳам тими мунтахаб, ҳам бошгоҳ. чемпионати беҳтарин паҳлӯи манфиаш ин аст ки футболбозонро бисёр заҳмат медиҳад, онҳо хаста мешаванд, бозиҳои зиёд баргузор мекунанд ва натиҷааш ё ки таъсираш мебинем ки чӣ гуна манфӣ аст. бале, яъне ҳамин ҷоми Аврупоро ҳам бисёре аз мутахассисон
гуфтанд ки набояд дар ин вақт баргузор мешуд, чунки тақвими мавсими гузаштаи футболи аврупоӣ бениҳоят зич будааст ва бозингарон дар як саат масалан наметавонистанд ки ин қадар 60 бозӣ зиёд анҷом диҳанд, ҳатто зиёда аз 50 чанд бозӣ имкон дорад ки футболбоз 60 бозӣ дар як мавсим. албатта ин зиёд аст. нигоҳ накарда ба профессионализми бозингаро бинем, яъне ки шароите ки ин тимҳо доранд, восстановление мегӯян, яъне барқарорсозӣ, яъне ки он духтуроне ки мо мегӯем дар тимҳо ҳастанд, чанд нафар ҳастанд, 4 нафар, 5 нафар ҳастанд. мураббиёни барқарори бозингаро бо ҳамун укол, яъне ки бо дору, яъне ки витаминизатсия мегӯян, яъне ки витаминҳо ва ҳамун центр подготовкае ки маркази омодагие ки бояд ино барқарор шаванд, ино доранд. ман фикр мекунам ки осиёгиё дошта бошанд ё надоштанд, ба фикри ман ки ман медонам ки ба чунин сад надоранд. дошта бошадам масалан кишварҳои пешрафта ба мисоли ҷопон, кореяи ҷанубӣ, австралия. ин бисёр як аз нигоҳи ҳамчун ман мутахассис, ин ҳатмӣ аст, ҳамчун обу ҳаво аст. яъне шумо фикр мекунед ки 60 бозӣ мегӯем, ин бисёр душвор аст. родри ҳаминро қайд карду бисёр гиламанд шуд, энержияи зиёд ва тони кросс ҳам ҳамин гуна гуфт, энержияи зиёд сарф мешавад. бардошт. бибинед родри пеш аз ҳамин финал дар мавриди хеле гӯям ки заҳмат кашиданаш бисёр бозӣ карданаш гуфт ва дар финал ҷароҳат ва беҳтарин бозингар шуд. оё арзанда буд родри? 100% арзанда буд. ва фикр мекунам ки бинед ки футболи профессионалӣ зиён ба саломатӣ аст. зиён ба саломатӣ аст. неки аҳсан гуфтан дар кор он мо духтуроне ки мегӯем, мо духтур мегӯем, яъне ки оно бо оно заҳмат мекашанд ва мебинем ки дар як сатҳи баланд қарор дорад, яъне федератсиони футболи чи Испания, чи англис, аврупоиёро мо бинем агар як махсус барои бозингара тайёр кардан ёки баъд аз ҷарроҳӣ, яъне ки чӣ қадр тезтар бозингар метавонад чикор кунад, ҳамун формае ки мегӯем, яъне ки ҳамун аз ҷиҳати ҷисмонӣ тезтар тайёр шавад. ин бисёр кори бузург аст ва гуфтанӣ ҳастам ки дар ин тими агар мо миллии худмонам гирем, духтурои бисёр хуб дорем ва бисёр профессионал, аз ҷиҳати нигоҳи профессионалӣ бисёр хуб назар мекунанд. агар он шароитое ки оно доранд дар духтурои мо ҳам бошанд, фикр мекунам ки бисёр хуб мешавад.